خوش سون دل تہ خوش پن دل تہ خوش نار تکبیر نار رسالت نار حیدری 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 زون شاہ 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 دلمز اختر سری تھوت زون شاہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری زون شاہ زون شاہ یہ انتظار اس سون قائد محترم مولانا اویس احمد قادری صاحب ہم اون تشریف اللہ تعالیٰ تھین من سلامت پروردگار عالمین تھین تھی سلامت اس تھین سلامت اس آئی سری اہدی لول رب سن لول یہ بہن پروردگار عالمین کرین ہم مدد قدمن قدمن کرنک مدد یپر پکن تپر کرنک مدد پروردگار عالمین اہندس علمس کر برکت ہندس علمس کر برکت یون سائی پوشنا واخر دعوانا ان الحمد للہ رب العالمین اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا
ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد قال الله عز وجل في الكتاب المبين أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزند دی اللہ مسلمان سن بڑ بچ بطن یعنی پیٹ مسلمان چھ نظام مصطفی چھ کت کر پکیس ڈک دیت جسم زخامت جسامت آسان حرام غذا سنو پیٹ پوجا یہ ساری کھت بڑ دکھ مسلمان کرم نظام مصطفی چکت صلی اللہ علیہ وسلم پن زندگی دنیاوی زندگی اکھ قدم چھس نظام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم خلاف یہ فیضان نظر تھا یا مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب نہایت سادہ و رنگین ہے داستان حرم مسلمان سن وری چسن شروع ماہ محرم الحرام پہ مسلمان سن وری چسن اختتام ماہ ذوالحجہ پہ ماہ محرم الحرام تشدوان قربانی ہز تعلیم مالچ قربانی جانچ قربانی دولتچ قربانی اہل و عیالچ قربانی وطنچ قربانی
ماہِ ذوالحجہ تہِ چھُ باوت کران قربانی مطابق. أم سُنٛد ابتدا تہِ قربان آسہِ، أم سُنٛد انتہا تہِ قربان آسہِ، سُے چھُ حقیقت مسلمان. ییٚلہِ مسلمانن ہٕنٛدۍ تعریٖف کٔرۍ اللہ پاکن قرآنِ مُقدسس منٛز بیان فرمون، انما المؤمنون الذين آمنوا بالله ورسوله، صرف چھِ با ایمان تِمے یِمو کلمٕچ رز پانس نٲلۍ ترٲو، ثم لم یرتابوا، زن گٔے نہٕ کُنہِ شکٕکۍ شِکار، وجاہدوا باموالہم انفسہم فی سبیل اللہ، یِمو جہاد کوٚر پنٕنیو اموالو سۭتۍ، پنٕنیو زُو سۭتۍ اللہ پاک سٕنٛز وتہِ منٛز. اولائک هم الصادقون، اللہ پاک فرماوان جان لُٹاون وٲلۍ، مال لُٹاون وٲلۍ للہ عز و جل، یِمے چھِ با ایمان تہٕ یِمے چھِ پٔزۍ. نہایت سادہ و رنگین ہیں داستان حرم، نہایت اس کی حسین ابتدا اسماعیل، نہایت اس کی حسین ابتدا اسماعیل. دنیا برہم چھُ تمہ دارس، یہِ چھُ یارس نِش کران جُدٲیی. کَنڈیو کوٚرُتھ میونُے میونُے کینٛژھا دِتو تہنٛزے وتے، ژٕ نا کٲنٛسے ہُنٛد کہنا چونُے وحضو پایس خطو. صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین. تمام اہل اسلامن، بزرگن، بھائین، نوجوان ساتھین، عید الاضحی مبارک. اللہ رب العزت بنائی عالم اسلام کے مسلمان خطر عید الاضحی امن و امان کا سبب، عفو مغفرت کا سبب، ہدایت و عافیت کا سبب. مےٚ چھُنہٕ کانٛہہ بیان کَرُن، پانٛژھ دَہ مِنَٹ چھِ نمازِ. اللہ پاک چھُ قرآنِ کریٖمَس منٛز بیان کَران، غور سان بوٗزِو یہِ کَتھ، ہے خۄدایا، سَتووُہمہِ پارِ منٛز ٲخری سورہ، سورت الحدید، اللہ پاک فرماوان اَتھ سورہ مُبارکَس منٛز قیامت کِس منظرس کران بیان. بسم اللہ الرحمن الرحیم،
يوم ترى المؤمنين والمؤمنات في وجوه قيامة الدور بايمان مرد بايمان مستورات يسرى نورهم بين أيديهم تمناشي بروت بروت نور بكا سبحان الله وبأيمانهم بدشنكم بشراكم اليوم خوشخبری ہے دن قیامت جنات باغات میں تجری من تحت الانہار یمن باغاتن تن کی نہر آسن پکا خالدین فیہا ہمیشہ روزنی یمن باغات ذالک هو الفوز العظیم اللہ پاک فرمان یمن با ایمانن بروڈ بروڈ نور پکو دشن دشن نور پکو اور یم ہمیشہ خطر باغات مز داخل گچھ یمن باغات مز یمن دل کی نار چھپا آبنا ماش نہ شراب تہورش نہ ددش نہ تمامن یہی چھ بڑ کامیاب یہی چھ بڑ کامیاب اللہ ایمس انسان اس رزلٹ نیر میں آئے شما سوچے سے خوش رزلٹ شن دنیا سمجھ رزلٹ شکر آخرت نور کہتے آنا نہیں تو یہ نور کیا اس پہ بروڈ بروڈ تو دشن دشن یوم یقول المنافقون والمنافقات آئی درائن ہنس کا فرمان اللہ پاک یم درائی مرد درائی مستورات آسا یقولون للذین آمن انظرونا نقتبس من نورکم یم دن کرک قرآن پڑھ رہا ہوں یم کے دن کرک دبن اے بائی مانو اشکن تکر تو اخنے گا اشتکر ہاں این تنجن نور منظر رچا غشل یمن قتل یمن منافق مردن دل منافق مستوراتن یہ نور یت بائی مانو لگی اما قتل فرمان کل سراتا اس گھپ اندیرا پولیس رات اس پتا اس نے ذرا برابر تو نمس سمگاش کے این گھٹا اس اللہ اللہ میں کرے حیات اس پر کات آگو کھلا تھی اکل بے آگو بھالا ہی آتا ہے یہ گاگرس سے شام اس گاڑی ہیں لائٹ پہ ہوں سڑکی پہ میں نے گاڑی سے جوارے لائٹ گاگرس پہ ہوں لائٹ روزید گا سان مشپکم بروٹ نا دشن نا کھوور نا پات تمشن تاب آسن دوت گاج چال نسکی یل مرکبی جاہلس تمس پرمیتس یم پرمت شاسا مگر گالا پنی شاید شاسا نا کھام میسا صحیح خبر تمس تش علم کت دماغ لگان امس سن دماغ آن یوتہ وشی کے ایک زل یہ گگر سن پہ کل دن میں کرے حیات پہ کت زندگی چھ دنیا شیٹ ویری یہ زندگی حص
ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم. مت ہو جاؤ ان لوگوں کی طرح جنہوں نے اللہ کو بولا جب انہوں نے اللہ کو بولا تو اللہ نے انہیں ان کا اپنا آپ بھلوایا. قرآن دپنیم خدای مشرو خدایش امس مشراوان پنن پان بکرا انٹلیکچوال طبقہ سوال بکرا ڈاکٹرن انجینئرن سوال بکرا کوالیفائڈ جوانن پرمتن لکھمتن سوال کس انسان چمس خدائی گو مشت پت گو تمس پنن پان مشت چنتی یاد چنتی یاد شگنتی یاد خاندارین اسس تو قربت یاد عیال اسس تا عیال اشتی فکر پلو لاگن تی یاد دفتر تی یاد چائی تی یاد. یہ قرآن ما نعوذ باللہ غلط یہ کیا ونن امس انسان اس خدائی پنن پان مشراما یمس خدائی مشرو امیک مطلب ایرو وقت چنمی نشکیں امیک مطلب ایرو جوانا امیک مطلب ایرو بزرگا پام چن جسم کے پام چن کل کے پام چن مرد زن کے پام چکستام اس پچانم دہشت قرآن عثمان قرآن اولائک هم الفاسقون یمی کوڑ گودوم جا قرآن موت امسا تو روح قبض کئی زندگی چن ختم گسن کے ما امسا انسان زاؤ زندگی چن امسا شروع گسن کے قرآنی نظریے حیات حلاتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا تخلیق کو عروج ان تفقق کر حاصل بینائی کے مولا یمس امتیازی شان اشرف المخلوقات ستو انسان تمی عقل مز کات نین مطلب گو نہ کات چھ غلط مطلب گو مش عقل کام حیات چھ سٹھا وسی کیا حیات چھ سٹھا وسی اس کرو ایک پٹ اختتام بولے سرات اس پٹا اس اینے گو منافق دن کرک اس تدیو نورا اس تتارا ہو کی لرجو ورا ونی ایک یہ نور کچھ یہ تک قیامت اس مزمینا پت پھیو دنیا اس مزمینا پس پھلتا مسو نورا دیتی سنجو نور اسی یہ نور کچھ حتمت کے اسی اس دنیا مز کمائی کمائی فضرب بينهم بسور له باب اپایا سن جنتی اپایا سن دوری مزباغ لگی دیوار دیوار اس اپاری کیا اسی اپاری کیا اسی باطنو فی الرحمہ وظاہرو من قبل العذاب دیوار اپاری سی ایر کنڈیشن دیوار اپاری سی ست ڈگری
تُہۍ یِیِو خطرناک گرمی منٛز گرٕ وٲتِو اَتہِ اَسہِ اے سی دٲر ترٛٲیِو یَلہٕ دارِ نیٚبرِمہِ سایڈِ شُرۍ کَنہِ تہِ دَزَن دٲر تھٲیِو بنٛد دارِ أنٛدرِمہِ سایڈِ شُرۍ آہا ٹھنٛڈی دیوار لگہِ اَتھ اَسہِ دروازٕ اَپٲرمہِ سایڈٕ آرام یَپٲرمہِ سایڈٕ سختی دُنیاہَس منٛز تۄہہِ سۭتۍ پالو بَلا اَوا اَوا یِمَن تُہۍ ٲسِو اَسہِ وَلَكِنَّكُمْ فَتَنْتُمُ أَنفُسَكُمْ تۄہہِ ترٛووُ پَنُن پان پانے مُصیٖبتَس منٛز آزمٲیشہِ منٛز فِتنَس منٛز وَرْتَبْتُمْ تُہۍ شَک کوٚروٗ تۄہہِ کوٚروٗ شَک وَغَرَّتْكُمْ الْأَمَانِيُّ تۄہہِ دِتُو پَنٕنیو آرِزو دھوکھٕ نَیہِ ؤری بَنٲو یہِ مکان دۄیہِ وُہٕرۍ کٔر جانَس نِکاح پانٛژھ کویِنٹَل ماز مال آرِزو دِتُو دھوکھٕ تٔمۍ سُنٛد اَمر چھُ یِوان اَمبیا نہیں روک سکتے ہے تو سینس کی تو بات ہی نہیں حتی جاء امر اللہ کیا ونن قرآن لن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها ذرہ برابر چھُ تاخیر کرن رب أکِس انسانس موتُک مرنُک وقت چھُ واتان شیخ سرمدس سچے گردن گردن ژٔٹِتھ تُج تٔمۍ گردن اَتھس کیٚتھ تہٕ درٛاو قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَى عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ مَرْدِ كَامِل اوس ظاہِر باطِنَس منٛز کامِل یِمو یہِ سورت الجُمُہٕچ آیتہِ مُبارکہ پٔرٕکھ یۄس موتٕچ باوت چھِ کران اَتھ تھوٚو تِمو سارے مُبارک پَتھر أَمْ حَسِبْتُمْ أَنَّمَا خَلَقْنَاكُمْ عَبَثًا یہ سمجھ رکھا ہے تم لوگوں نے ہم نے تمہیں بیکار پیدا کیا برکت والی ہے وہ ذات جس کے قبضے میں تمام کائنات ہے الذی خلق الموت والحیات یہ موت بنو زندگی بنو لیبلوکم کی خاطر ایکم احسن عملا تو کرو امتحان کم از کم سنت مطابق عمل شریعت مطابق عمل قرآن و سنت مطابق عمل سورة الكهف إنا جعلنا ما على الأرض زينة لها بكين ساس زمين اسمر بلو دريان انزرباني سمندر انزدوغياني بدر بلين بران ين بلد آسمان ين بلا ستون تدر تقائي ما سن زمين ين بار جمن ين سبزار باغات ين سبزار يتقائي ناترن آرن ليبلوهم أيهم أحسن عملا ومن أزمائي الله باك يعني أس امتحان كي كم الشلطة وشكرا لله يقول الإنسان يومئذ أين المفر تندو من إنسان كبر سل تمام زندگی ہُنٛد آسہِ برونٛہہ کَنہِ کِتابن منشوٗرا اِمام مُجاہِد فرماوان اَن پرستی زبان سُہ تہِ پانے رب فرمایس از پر پنُن نامے عمل پانے از کری نہٕ ژےٚ کانٛہہ فٲصلہٕ ژٕ کر پانے پنُن فٲصلہٕ چانہِ خٲطرٕ کیٛاہ چھُ
کوٚرمُت کیٛاہ چھُے تۄہہِ وٕنۍ کیٛاہ قۄران چھُس پَرَن جوانو قۄران چھُس پَران قۄران یِمن مُنافِقن کیٛاہ یِمن نہٕ کَتہِ أنِو نوٗر وۄنۍ کَتہِ چھُ نوٗر میلان یُس پُلِس راتَس پٮ۪ٹھ گُپ اندھیراہس منٛز نوٗر یی بکار سُہ کَتہِ میلہِ نوٗر کَپٲرۍ کَپٲرۍ پَکہِ برونٛٹھ کِنۍ تہٕ بیٚیہِ مُفسِریٖن فرمون برٛونٛٹھ کِنۍ نوٗر گوٚو دِلُک ایمانُک نوٗر دُشِنۍ کِنۍ نوٗر گوٚو نیک عملن ہُنٛد نوٗر مگر یہِ نوٗر کِتھ پٲٹھۍ گژھِ پٲدٕ أسۍ کرو اَمہِ پَتہٕ سَفتہٕ پَرو نماز سورت الحج یِم کلمات مےٚ پَرے لَن مےٚ چھُے اکھ کویِنٹل کَتھ اوٚنمُت رۄب دَپَن ماز واتی نہٕ یوٗت مےٚ چھُے پانٛژسَتَن ساسَن ہَکھُر اوٚنمُت گام گوٚو پریشان سٲری چھِ فوٹو تُلان رۄب دَپَن نہ واتی ماز یوٚت نہٕ خوٗن چھوڑو کوٚت گژھِ سُن چھُنہٕ چھ سٕنٛدِس سبقس شاہِ ہمدان سٕنٛدِس سبقس اولیاء کشمیٖرو باوت کٔر سۄے باوت چھِ أسۍ مانان مانا کیٛاہ چھُ سٲری پَر تُہۍ چھِو مولوی صٲبَس سۭتۍ پَرناوان نیت پَر کَر گٔژھِو نیت پَرنَس خٲطرٕ مولوی صٲبَس چھِ پَتہ أمۍ کٔر نیت کوٚر پَرناو رہ گٔیی رسمِ اللہ روحِ بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقینِ غزالی نہ رہی جانورس تُہۍ جسم زِندٕ لاش زِندٕ لاش أمِس نہٕ فِکِر بُلند سُہ اِنسان چھُنہٕ بُلند یَتھ عملہِ منٛز نہٕ نِیت تَتھ منٛز سُہ زُوٕے ییٚلہِ نہٕ زُوٕے تہٕ نوٗر میلہِ نہٕ قیامتہٕ گوٚو تۄہہِ عملہِ بہٕ ہسا چھُس مُتوجہ گژھان توجہ چھُس کران پَنٕنہِ رۄیہِ سۭتۍ للذی فطر السماوات والارض اللہ اللہ ییٚمۍ زٔمیٖن و آسمان پٲدٕ کوٚر چھُنہ نیت پَران خۄدایہِ سُہ طرفو نِش پاک چھا اَہن حظ اَسہِ کٔژَن طرفَن چھُ روے
جواب دیو اکستان انسانس قسم طرفن چاسم بیک وقت روی اکسی طرف اس یدبن بچس کرن روی خدای اس کو امسن روی چھ اکسی طرف اس چھا آنس خدای سے طرف نش پا ایک ایک پٹ کر خدای اس کو روی فاینما تولو فثم وجه الله پر وشو تا پر خدا قرآن شنو هو الذي خلق السماوات والارض في سته ايام ثم استوى على العرش يعلم ما يلج في الارض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم اينما كنتم يدتريشو عموم مكان الف بندگان خدا مکان مش منزه با سوچي الم تر ان الله يعلم ما في السماوات وما في الارض كبور شنو كان خدا شو زانان يا اسمان انت زمين المنش ما يكون من نجوى ثلاثه الا ورابهم كان فرشون المطلق كان استل سرغوشي كان كي كان استل كت كان كي الا ورابهم سولم شو سويت سبحان الله ولا خمسة إلا هو سادس شون پانس تي سرغو شكر شيم جوس سوي ولا أدنى من ذلك تريو خود كم تيسو ولا أكثر شيو خود ذات تيسو وهو ما أكون أين ما كانو سوشو تيسو ولا ادنى من ذلك ولا اكثر الا هو معهم اينما كان ينبئهم ثم ينبئهم سديو پتے خبر ما عملو کیا کرو دولت کیا کرو ورتلی کیا کرو مسجدن سے کیا کرو مدرسن سے کیا کرو بزرگن سے کیا کرو یتیمن سے کیا کرو ہمسائن سے کیا کرو رشتہ دارن سے کیا کرو وزن نمازن سے کیا کرو روزن سے کیا کرو حج سے کیا کرو زکات سے کیا کرو صدقاتن سے کیا کرو خیرات سے کیا کرو حقوق الوالدین سے کیا کرو ضعیفن فقرہن کمزور سوری خبر دیو یوم القیامہ قیامت دو ان اللہ بکل شیء نبی خدا کس موجود پر جائی جائی نش منزت تو روئی کن گیس روئی گیس کس طرف دل کیس دل فرم خدا سو کیا دل فرم دل چھپان نور تچن دشن خبر ہور بن برو پات کی اگر تو دشن خبر ہور بن برو پات آشا تیل میں وقتی سے دل منس خیال پانچ منٹ پہ نو بجے نئے بجے اس نے منس یہ دل کا بچ چھت سالا ہے یہ شنی سے پنج ساتھ اس مزدی ہے تو اچھا تو یہ من نجت ہی قربان کر تو اچھا توجہ نیت سٹی نور پود گسن یمس نیت بلند تمس عمل نہ بلند یمس نیت درست تمس عمل درست یمس نیت صحیح تمس عمل صحیح یمس نیت فاسد تمس عمل فاسد وما امروا الا ليعبدوا الله مخلصين له الدين صاف دو دیزی میں صاف دو پیور خالص بس یہی خالص نیت سان گس عمل بس اس نا پیت کیا بانی منیو نور سکر لگیس خدا کرنو ایری تو ایت تاشتی پندہ منٹ گئی معذرت شکر ملاقات تو کروائے کل رب کریم رستگی جوانو قربان منو
قربان بلند آواز منو قربان قربان حدیث اس میں شنو قربان بنا قربان شت عربی لا قربان کیا گو قربان قربان هل اتاك حديث ضيف ابراهيم المكرمين تاکہ نبی تبوزت نہ خبر ابراہیم سن پچنے انت میں سپوئی چاہے کام پھرشت انسانی شکل میں اذ دخلوا علی فقالوا سلاما سورة الزاریات شاہ دویم پار دویم روپے التم پھرشت دخل گئی تم اوپر سلام قال سلام قوم منکرون ابراہیم علیہ السلام انت کرنے سلام بزانوں نے تو کیا فراغ الى اهلی فجا بجن سمین انن گھر کے نیش گئی وہ سنک زبیہ کرت وہ سنک تیار کرت امت ربما فکر ربہ فکر ربہ قرآن اس پران شوق سن فقربه قرب قرب قرآن فقربه ابراهيم عليه السلام ان كرسو بوت سرنيت قريب من بچا قال الا تاكلون فاوجس منهم خيفه قال الا تاكلون تفرشت ما چهان ابراهيم عليه السلام اس کو خوف ما چ اس امي حمله کر دي دشمن بتقادای بشریت تو چه توجه تی مدت بشار قالو لا تخب ماز کچو بشروه بی غلام علیم تو چو اکیس زان الوالسز علم والسز نیچ بسز بشار خوش خبری فاقبلت مرأتو فی سرت بسقت وجہا وقالت جوز نکی مندرائی حلی جس سارا وی وی بشز بزرد بشز بڑا بشز با بانج ات کشتس مزحات وانا مرچی بڑت شو گریش وانا قولو کذیلی کی قول ربو کی اے سارا یہ گچی نیچو جئی چھے چون ربن ہونی سبحان اللہ انما النجوى من الشيطان ليحزن الذين امنوا وليس بضرهم شيئا الا باذن الله كف شقاقت كل سوء نقصان واتى امس اقزار اقزار كف شقاقت كل سوء نفع واتى امس اقزار اقزار لما اجتمعت الامه على ان ينفعوك لم ينفعوك الا ما كتب الله لك نفع واتنا انہیں خطر کہیں اکنے انہیں نفع واتنا ہے سوائی دتو یود خائل کل لکم ہوتا ہے اسی ما اصابکم من مصیبت فی الارض ولا فی آنفسکم چونتا یہ مصیبت ایمان نپنیم زندگی ہم مزن زمین اصلا اللہ فی کتاب من قبل ان نبر آہا یہ اس گھڑے لکھت کتاب مز توی بود کرنو بروٹی تو مصیبت ایمان بروٹی ان ذالک اللہ یسیر چو خدا اصلا لکھائی لا تاسو علا ما فاتکم یہ تو تے مایوس گے چھو شکلو کے لیو خدا یہ سلتے کام مصیبت یہ تے کان چیز بہت گے چھو ولا تفر ہو بھی ما آتا کن میں سے ترپور میں سے پونس باگ میں سے نوکری تھز میں سے ییز بڑ کاروار چھو میں ہی نہیں آئے ولا تفر ہو بھی ما آتا خوش مگے چھو آتا اتریو ما تکبر مو کے لیو خدای اس پر تیو بروسوی کر پر کل مشکل اصحاب خدای اس پر لگئیو دوستی سوچو پانے ہی مسئلہ حل کر خدای اس پر قط کرنے ہی چھو تنہا بیونے ہی چھو پنس پانا اس پر قط کرنے ہی چھو تنہی مزوقت کرنے ہی چھو مینو جوانو پنس پانا اس پر زان کرنے ہی چھو تنہا بیٹھنا اور اپنے آپ سے باتے کرنا سیکھو گو یہ قرب مز درامت قربان قرب گو نزدیکی قربان چونن پرت کنی تا چیزس
ییمسک انسان یارس نزدیک گژھ سچیز بن بہان سچیز بن سبب سچیز بن وجہ یعنی چھ لکن اللہ ما اسماعیل حقی دبن اپ گوس مالک مرد بیا گوس عیالک پرد بیا گوس پن پانک پرد اس پرد در پرد میں سے اچھی یہ کیا یہ حقیقت شناخت بن تو بنی کیا مال کل قربان خدای سینن اف عالم نور گچس عیان شاخ لاگن تک مال سب ادن چکن نہیں یہاں سے نکالو یہ کرو صاف خواہشوں نے صاف تمنا نہیں صاف جیسو جیسو بجو بجو امیدوں نے صاف نیچو کرم ہوت نیچو کرم یہ بغیر سد بغیر سی کچھ نہیں ہے لن تنفعكم ارحامكم ولا اولادكم يوم القيامه يفصل بينكم والله بما تعملون بصير كتيبك يوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سليم من يسمع البقر لا اولاد اتكا يمس دلاش صا قراندا كاني صا اسچن کتی بابوشن کتی اناچن کتی اداوچن کتی کینچن کتی تکبرشن کتی ہرس دنیا چن کتی ریا کریشن کتی واز کوئس مرب وتتل الیہ نبتیلا بڑھ کر کائنات مشت پکر پم پم مش سبحان اللہ ادق اللہ بادشاہ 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 خود وطل نئی سر دیاز اس از وچو کس دین کس شنگیت وطل سر دیاز بادشا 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 اللہ اللہ اچھا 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 زانشاہ بادشاہ یہ زانت کی فض کرو نیاز کرو کم تم کر پنن ساری زندگی تسمس یاد اس من سرف تم سن نام پاک ہن سید گیس رب العزت خوش بے شک بے شک خدای نے ہن سید قران سن پے کت سن ہن فرمان مال لالچ گیس ختم مالش کھوئی گیس ختم دل دو اقام نہیں اس مورس آیا مسلالچ ختم گھر محبت گو الگ نش گو الگ تم سن صفات نور گھر پن پان گھس مشت یا معشر الجن اجل الجماعت والانس والانسان من جماعت ان استطعت ما قد طاقت شو ان تنفذوا من اقدار السماوات والارض تو ایک تو زمین و تو آسمان کے کناروں مز نبر نہیں تنفذوا تلسنیر ولا تنفذون الا بسلطان ان دبن رائے کیا سی اللہ اکبر تا کیا کرن چھ الا بسلطان مفسرین دبن یہ حکم تعجیزی یعنی بند اوجز بناو نتا چا کس طاقت چھی چمس کس قوت چھے چا کنک تکبر چھی صوفیہ دبن نا اس عمر تکلیفی تجھے نکلنا ہے آسمان اور زمین سے باہر سبحان اللہ دبو گے اولیاء کرامو نیرو کو تے زمین اور تے آسمان اور یبر کائنات گئی تے تی ختم گا سو کو ان مکان کو ختم انسان چو مکان سی مز بھی ہون خدای چو مکان نش پاک سو نا مکان اس کو دگا سو لبن نا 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 شمس فقیرن ہون نہیں میں آسمان بھی سبحان اللہ سبحان اللہ یبا آسمان نا
وفي الارض ايات للموقنين زمین اس منسی نشینی وفی انفسکم افلا تبصرون چینس ات شپوٹس وجود اس مزدی چھو چشین اکی ایمان اس کے پاس قرآن مانا تو چھتا وجود اکیم نیمال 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 مطلب کیا بو پناگس تو مطلب کیا بو اس نے شمیل حسد مل نیمال نیمال تکبر مل نیمال نیمال لانچ مل نیمال نیمال الاد مل نیمال نیمال بیسز غیبت چگی بناوانی ریچ ناو بدلانی کرب انسان طائر نہ ہوتی تیرا تیری منزل گاڑی نہیں تیری منزل دولت نہیں تیری منزل دنیا نہیں اے طائر نہ ہوتی ناسوت سے نکل منقوت سے نکل جبروت سے نکل اے طائر لاہوتی اس رزق سے موت اچھی الراشی والمرتشی کلاہما فی النار اتن ولد دن ولد دشوی نارس پھیکو جسوس بور صرف کنجا سام بخاری شریف گردن منزگر سے صاحبی ازان انا مالوکا و انا کنزکا انا ما کنس من بھئی سندو کس منز تھوتوس بھئی بھین کس منز تھوتوس بکت گچے بھئی جمع تھوتوس جسوس بور صرف بیسی سنے کس عید کارک ارد ورشی کوری بینکا کیا زی مطرانن سمشن تاکتی سکے عید کارک کیا قرآن کارک تشیہ پتا قرآن کیا ہو چشیہ کرسی خشمت سمجمت پرنم قرآن کا قرآن سمشا یا چھ پنن کھوئی شاتن زبیہ کرن کمن نحن سور کرن آئی زبن سور کرن اچھا انی بچھت وچھن اللذی فتر السلام دل کیا ون نفس نظام مستم مجھ کا چکران گئی موبائل اس پر فیس بک اس پر ٹویٹر اس پر تکیس سی پیت لبتن چائی کا بھوٹن نظام مستم مجھ کا چکران دیبیت چکران نہیں قرآن من کلیر لا تجد قوم یومن باللہ والیوم الاخر تاکہ نبی ایمو مسجد کو سودا ایمو ایمان یواتون من حاد اللہ و رسولہ ان خدایست رسول از دشمن آسن یم بننے نی تمن دو اس کے یم کرن تمن سید مٹن کے یم کرن تمن سید سرگوشی کے یم تاوان تمن سید تعلق کے اچھا ولو کانو آم آہم اگر ایمان موال کیا سی سنو لوگو ابو عبیدہ بن الجرہ ویلی گزو آسماز موالا مستواہی تاو تم نے سمالیا موال چکتے لیے لگا نبی رانی موال چکتے لیے تم موال در بندی خاتو پچھس رہا پیان دان پر عیسائی بنا پچھس رہا پیان لچس پر نوز بلا قادیہ بنا ولو کانو آباہم او ابناہم نکلا ہے تجھے جبانو تمہیں نکلا ہے تمہیں بے عزت اسی طرح ہونا ہے تم دن بجن اسی طرح پست سے پست کرانا ہوئے کیوں؟ پرانند اپنے کلاشن کو چھان پرانند اپنے آئیتم بم چھان پرانند اپنے میزائل چھان پرانند اپنے کنکشر ولا تہنو ولا تہزنو مگت بیبس مزکل چھنے مگت تکی سید سنگ پر چھان تھی نمکس مویوس نمکس بیبات کم مہر کمر میں پھٹ رہا حمد مہار وطھوب ولا تہنو ولا تہزنو کم مبر تب اس خدایا گسکت انکم الالون قلب دمائی چھئی انکم تم مومنین اگر شودہ میں سے پکا ہے سبحان اللہ شودہ میں سے پکا ہے میں یہ ایمان دا ہوں اس نے ایمان آن قرآن سے کچھ انشائن ونان کچھ انشائن ایک کچھ اتحاد تک دعا کچھ ساس کچھ باساس کچھ
اگر سری نگرس من کور پرد وقت امیک ذمہ دار انڈونیشیا مسلمان مجھے کھڑا نہیں اچھن وطن آمد اچھن زمین آمد اچھا آمد یا جہنناس انا خلقناکم من ذکر انسا و جعلناکم شعوبا و قبائل لتعارفوا تو بیگ تو بک مشتیس ام سی زان گسی ام سی گس ان اکرمکم عند اللہ اتقاکم قربان کیا قربان ذات تہ مشد گسی نفع نقصان نش وش پہ اللہ اکبر اد کیا گسک یا رسول کف یا رسول یکو سوا نحن اقرب الیہ من حبل الوری شہر گو خود کس نزدیک کیا ونم سورة الواقعہ سمز دبن و نحن اقرب الیہ منکم اللہ اللہ فلو لا ان کنتم غیر مدینین ترجعونا ان کنتم صادقین تصنیو یروح واپس زو واپس اگر تے پیزیشو گچو کنت قربان کیا قربان خواہش کرن قربان تمہ تماس کرن سور لالچ کرن سور یاد تھیزو حب الدنیا رأس کل فتیا پنسا عرب قربان کرتو یو تین دنیو کو محبت چو دل اسمز بلی نہیں کنی نہیں لن ینال اللہ لہو الحا نچو حدیث مزامت خضر آخری صدق کری اخلاص سان قیامت دعشت کوئی عہدس برابر بس سبحان اللہ تو بڑھ رہا ہے خضر سان اخلاص اخلاص انہیں بڑی اخلاص میں کرزو قربان قربان کیا قربان کیا قربان یارس نزدیک یہ نہ سن جانور کرم کروا اگے حیات حیات قضائیہ ڈگے حقیقت نماز شکل چھ اللہ اکبر تمام کو من اثر رکو قوما سجدہ جلسہ قادر یہ صورت حقیقت کیا چھ اقیم الصلاۃ لذکری اللہ تو ہو ہو شو درم نے یار تھوں سے یار یار سن تمی فرمان صوفیا اس حدیث لا صلاۃ الا بحضور القلب چن نماز یت مز دل حاضر اس بس اسی نیت کریو دوستو بے کہ جو نماز واسطے یہ نہیں تقسیم کی پٹ زیاد پانچ نہ سہی ہیں ان افسر افسر ہیں لگا سی غریب شاسن اکثر گامن مس ماں شگر سنت گر لوٹ گر غریب نجو پر فرمس چ گھر تے کو تھے شان مرسی لیکن دوست عرض کرن غرب کیا مساکی تو جوان چھو تے کریو از واریا خرچ تیلس پیٹ بائکن کپر تے کہتے ہیں جانوان نم آگر تے پانچ سو تن ترے پیٹرول ساڑھے سو میں تن ترے پانچ سو کریو کھا رہا تے دیکھو تین سے کیا گیس کس تے کریو تمام آمان چھو انسان تیلی کرنے تے مس حیش کیفیت آئیس کمی چھ دلس میں حیش کیفیت چھو صوفیا فرمانی شوان سخاوات سے کمی سی سخاوات سے ربی ربی کرتا رب دینا تو ایت توفیق آمین ویت توفیق رب تین سلام آمین اما علینا اقدر براب المعین اس پر نماز نماز بطر بکنے انشاءاللہ ہم نے اس کو رائے سوال تو تشو اللہ پاک سوال مسکرنے کا
پانس کرنے کا تکلیف کی ملاقات ہیکن گھت کی دور واتن اس لیے گزارش کھانا ملاقات خطر پانس تکلیف دن کوشش کی نماز پتہ گھس مقصد دعا انشاء اللہ خربت پہ دعا انشاء اللہ پہ نیر تھی پانس اس پانس اگر مولوی صبح ناوس پہ سب پت سب جائے پھر نام غلط اگر آو مولوی صبح ناوس پہ جمع کرنا سوچ مسجدی مولوی صبح نشو رٹان تو نٹ تو نہ تہند دست مبارک ست آج ہڈی رٹت تھی بار بار ہڈی دن تو آج خوشی پریت کس خوش تھو پروردگار آج گزارش آج کر ہڈی خطر تنگ کہیں مہربانی تو مہربانی کر نیرو قربان تہ منٹ گئی لیٹ تقریباً اوڑ گھنٹہ پیچھے اوڑ گھنٹہ اتس بہ معذرت منگا اللہ رب العزت دین اسے دین جذبہ اللہ پاک سزا بچت سب کر بچ